اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ ننگر جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف جي ها دوستو جيئن ته سوپ اپ نگر جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان کي ٻڌائيندا هلون ته شير دل هڪ رستي تان ويندو اتي ان کي منٺار گڏندو منٺار ان کي مارڻ جي ڪوشش ڪندو پر شير دل اتان ڀڄي نڪرندو شير دل جا ڀاڳ ولا ٻئي طرف توهان کي ٻڌائيندا هلون ته نورل ۽ منٺار وارا پاڻ ۾ ٺهي ويندا ۽ منٺار پنهنجي رضامندي سان راضي ٿي ڪري پنهنجي ڌيء جي شادي يعني رابيل جي شادي ملهار سان ڪرائيندو. ميگا سوپ سيريل پاپ نگر جي ايندڙ ايپيسوڊ ۾ تمام گهڻو مزو ٿيڻ وارو آهي ڇو جو ان جي وڏيري جي شادي رابيل سان نه ٿيندي ۽ ان جي شادي ملهار سان ئي ٿيندي ڇو جو منٺار هاڻي راضي ٿي ويو آهي دوستو ٻئي طرف توهان کي ٻڌائيندا هلون ته ڊرامي ۾ ايندڙ ايپيسوڊ ۾ ڪجهه نوان اداڪار به انٽري ڪري چڪا آهن ۽ انٽري ڪندا جيئن ٽڪ ٽاڪ تي فني اداڪار هيو ڪيرو ٻوڙيو يا اڪبر بگٽي دوستو منهنجو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين پهچي سگهي ڏيندا مونکي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ.